ಅಶುಭಿ ಹೈ ಹಾತ ಅರ್ಮಾನತ ಹೆಚ್ಚಿದ ಮಹಾರಾಜ ಸಿಂಧಿಯೋ ಇನ್ಹಾನತ ಹೆಚ್ಚಿದ ಸಿಕಾವಾ ಇನ್ ಸೇಂದ ನಿಸಿ ಕಾತೋನ ಅಂಕುಶ ಪ್ರಸದ ಸೂಸು ದಂಡಾನತ ಹೆಚ್ಚಿದ ತು ರಚುಚಿ ಅಸಲೋ ಅಸೀರ ಜುಲ್ಫೆ ಯಾರ್ ಹೋ ಈ ರೂಹ ಕಶಿ ಕುಸೂದ ಜಿದಾನತ ಹೆಚ್ಚಿದ ابھی تو شروع ذاکر محمد ذاکر شیر و غزل و جو شیر ہوا بھی جن جن تو دروازان چاہتے کبھی اندرنا والی ہوا زہر کیا مشکل سے بکو ابر تن کی درنگان کو پول گمبریم شیری سنکو پلو بسنو پلا گلبول جوڑی بے خنان رحمت کامیاب زندگی و محبت و انتہا وم میں آواز آئے کی کس بچ مشکل سن اور تن کی منصور ان شباب سے تو گروپو و حیاء اسیر تمام مالکی ہیں بچے تو ہر نو حیاء محبت و پیغام و غیر کیا کس پاہ مالکی لیے راکی تھی اس پتے محبت و دنگوے و بچھرائے ہرے بولیو اس پر تے بچھرائے رہی اس پر ایتن وہ مشکور و ہے پروگرام و آرگنائز کو پہنچے رستم خان گھرو وہ مشکور و حتو سو جستا کندو کی خور مدزمی رسولی حتی تن سفر مشکور کرچی اور جمع کرنوک شے سختان جنو عملہ سختان کرمان عملہ مگم ہے سو جستا تھی پسا سب ہے تشریف آنیتی ہے پروگرام شیری کوئی ہمو کامیاب کوئی ہمو پوزی کو وقت توڑتا ہے اس پس پسا کما کا نخور سفر شکریو ادا کو سیا وہاں سو جستا ہے پروگرام ہے پوزی زرٹھول ونس اگین تینکیو سو مچ اس پا امید کرو سیا کی اس پا خوار ثقافت سو اس پا ہمی فن کرن سو اس سفر ہے محبت ہمشتان جاری بہچود و ہمو ہمیشہ دان و درنگار کو پرشتیا جسد بہت شکریہ السلام علیکم